واحد بخش، او ناکو واحد بخش، ما و سوبگی نیاتکوں تو گپو نہ جنے۔ چون ایں ترا؟ دلی بھی دگ دگ کنائی۔ چو بھی کہ ناکو واحد بخش مارا یلہ دا۔ واحد بخش، ناکو مکل دنیا یلہ دا تو شو۔ بلے ما تنہا چوشیں مردمے نہ ایں کہ ہستیں ما ایشی ءَ را وڑے بکتیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہم جو بیا یار، مارا ای ناکو یلہ دا یار۔ ارے، اچکی۔ ناکو واحد بخش۔ یہ دوشی نماز من دی بزگارا۔ مام جان، ما اوں آتکگوں، ناکو ہمائی سوبگینے ہستیں، وپتا نسوری، ہچ نگوشی۔ ناکو سلامتی مردے، ما دوشی عشاء نماز ءَ بی، من گوشی کہ منی چاریں پنچیں دانے بز بوتگاں، ما یو بہائی کشم بہا کئی، من سوری کئی۔ ناگمان نہیں، ناگمان کار۔ ہمیشہ جنک ہم گوشی مزدوری ءَ راضی بوتگا تا، ناگمان جن تنا نہ منگایا۔ بلے آئی مام جان انسان و زانگ نبی کہ تو زانے انسان و ہرچی چیزے کہ زانگ نبی۔ ناگمان منا گوشتا بوتا۔ ناکو واحد بخش وتی پیسہ بیاری، ما و زرتا، ما و راضی اوں۔ ناکو راضی بوتا؟ چے؟ ناکو زندگی وا؟ ناکو چی گوشتا؟ ناکو گوشتا تو ترا، ناکو واحد بخش تو ترا کشتا بوتا۔ اے جنک من زندگ کو۔ ہاں؟ ہاں۔ گڑا شاپی تیار بوتی نکاحیں؟ پکا۔ پکا؟ ناکو عمر گڑا دراج ببا۔ ہاں، بس ٹھیک ہے، گڑا تیار بو لالا۔ مام جان، اے عشقی نہیں، عشقا مردگار زندگ کو۔ اے انا، ایشا و نان نہ وارتا بوتا، بڑی دلی توستا بوتا۔ ناکو لوچی۔ معلوم نہیں۔ مام جان، شے رگا نہ جتا، شے دلا نہ جتا۔ ہاں؟ اے وش لونڈ بی بی۔ اے عشق کمال ہے۔ ما کجا ناکو وش انت کہ لونڈ بہ بے تو۔ ما گوشاں کہ تئی بزگ تئی واسطہ ششت شود والا یکی بیتے۔